والد هو المشغول سنة هاي شغل عن كل مقالة هاي شغل هو مهم وحكسي ممثل لكن عرضها إن بدنا نكمل دت كنا واحد أركسا يجو حول كتير ودت كتير جاهي حول ورقة عرضي سماعي وأنا السويدية مين الدون هاي المكوسود عيمة كدماته رسول كني من يا مولك ناي مكو كدشو مدينة نواه وجرودي الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبرنامج كني بربارنتا رليردا يتوسنتودا وحلقة لواط تنتيكو رسي وحن كشاقني مرحلة دا dhalinyarnimada ama muraahaqada ee qofku uu ku dhawaanayo qaangaarka ama qaangaarka bilowgiisa marxaladul buluugh tilmaamaha ay leedahay iyo wax ka mid ah hordhaca qaabka loola macaamilayo daraasad la sameeyay oo lagu sameeyay 12,000 oo caruurta qaangaarka ku dhawaatay ama qaarnaaka bilowgiisa waxa la arkay oo soo baxday oo daraasadaas soo saartay in waxa ugu muhiimsan ee ugu raadka badan ee shakhsiyadooda wuxuu tara reereen ay helaan inuu yahay marka cilaaqada ay la leeyihiin waalidkooda ay tahay cilaaqo fiican yaani daraasadan waxay leedahay 12,000 ee dhalinyaro ee la daraasay waxa ka soo baxday in ilmaha ku dhex koray laba waalid oo wanaagsan oo cilaaqadoodu wanaagsan tahay oo ilmuhuna cilaaqada ay la leeyeen wanaagsan tahay in ay ka duwan tahay qofka nooc ahayn oo qofka cilaaqada waalidkii uu la leeyahay ay sarreyso ay wanaagsan tahay ay tahay mid qiimo leh in ilmahaasi yahay ilmo saciida oo nolosha macaankeeda dareemaya oo ka badbaadaya mushkiladka inta badan dhalinyarada soo wajahda markay marxaladan marayaan duulduulka iyo gabidhacalaynta ku timaada ay kaga badbaadayaan mushkilad badan ay ku dhaceen dadka xiriirka waalidku uu la leeyahay ay yaraayeen ayay kuwana aanay ku dhicin marka waxaan leenahay waalidow haddaad doonayso ilmahaaga inuu gacantaada ku jiro xiriirkaad la leedahay ilmahaagu waa inuu wanaagsan yahay xiriir wanaagsan hooyo aabo waxa laga maarmaana xiriirka ilmahaagaad la leedahay waa inay wanaagsan tahay kow xidhiirka wanaagsan wuxuu noqonayaa kow waa inaad u muujisaa inaad jeceshahay waalidow aabow hooyo waxa laga maarmaana ilmahaagu inuu dareemo inaad jeceshahay weliba gaar ahaan markuu marxaladan marayo cawdiftiis way isbedelayaan shakhsiyadiis way isbedelaysaa anigu hore u soo tilmaanay waxaan u baahanay ilmihii la hanto waxaa lagu hanan karaa in la jeclado jacaylkiina aad u muujiso laba ilmuhu meelahu ku wanaagsanyahay way jiraan meelahu ku xunyahayna way jirta waa in meeluhu ku wanaagsanyahay xoogga la saaraa lana tusaa oo la xoojiya saddex ilmaha markaan la hadlayna waxu sheegayno uma baahna ilmuhu marka marxaladan marayo hadal dheer oo isdaba yaala ee wuxuu u baahan yahay hadal kooban oo mucle oo taabanaya mowduuca laga wada hadlayo afar ilmuhu hadduu su-aalo ku weydiiyo hadaleer ha u jeedin hadal leano marxaladuu marayo waa marxalo markaba uu daalayo malal uu ku dhacayo marka waxaa loo baahan yahay hadalkiina soo ururiyo qodobka shanaad waa in waqti la siiyo nolosha lagala qayb galo waalidu waan mashquulsanahay shaqaan ku maqanahay shaqadu waa muhim waxa ka sii muhimsan lakiin caruurtaa in badan oo ka mid ah dadkeena waxaad arkaysaa iyagoo xoolo ka tagay oo dad ka tagahay xoolo u dhaqay caruurtiisii meeday waana la isweydiinayaa miyaana doonahay ilmo kuu soo dacay marka dhimato nebigu sallallahu calayhi wasallam wuxuu lahaa idaa maata ibnu aadam inqaطac camaluhu ilaa min thalaath qofkii ibnu aadamka markuu dhinto camalkiisu wuu go'aa saddex mooyaane waxaa ku jiray awwaladun saalixun yadcuu lahu waxaan go' ahayn ducadu u soo ducaynaya qofkii dhintay loo ducaynayo ee ilmihiisa wanaagsan u ducaynayo marka ganacsi wanaagsan aad ka tagto waxa ka muhiimsan ilmo wanaagsan aad ka tagto ilmo wanaagsan marka ilmahaaga waa inaad waqti la qaadata gelin hore
استي ساعود ما شقيا ما جنعسي بنكون شراء هولو وين بان هيا حلب بان هيا قرن كانوا شقينا يا المها جميه واجبات كاجي ديني جميه المها كاسرنا يا قيس كاو وحلاج مرمانا دا دونس المها قوليو مرحلة مركو مرايو مرحلة دا كوبيت ونشير لقى بلعبه إلى ونقر يقف تمر جلا لوا تمر دافيو وحوبه هي إن والده وقت بدن الله قادته والمساج كسر عدن وسوده تكتان وسوق عدوك حيس وهذا لقيسان حلو به والده المها جا وقت جا وين ذو حكسيسة سيدوك له هو يدا واحد لين هاي إن أنتو مركي دقن شو كتوح حوبه أنت هاي إن شقوين كا جرجة قريب لقسيه شقوين كا جرجة وين قريب لقسيه وين قريب لقسيه قلب كل حد وين المه لاق ولا ضاع إنه موتشيو أركتيس كشرته وين وقت قبل كشوجو حدري من عرمه ذاك صوب حي سين هراس وشجنو حدوني إنه موتشيو إنه أنا عروه هنا قف شراء وين إنه يهوم مسؤولة مركب وين شارن سلاسية إنه أركتيس ديبان كرا أركتيس إنه ديبان كرا ولا دقيستو بكل احترام كل احترام قلب خط الضباط احترام خصوصياتي وإلا قيمية وحيابها قارك أولي من شخصية دي سلو داية ويحان دين تيدغا كوري منحي وإلا قيمية إلا قو قصبو أو لغو تشتوه معها سيد والد كو دوني وإن خصوصيات كيسي وحيابو لقاري هاي إن دين تو حيالا داكوه هاي يدغا كان وحبيا لا داكوه هاي وإلا داية المهي قدو كستيداد وإن لقفو قادا وحكستا أو المهي عدري قلنية المها قو وحدونا يا سأذكر أدوني شو ما يروح نص وحن عبي هاي هذا اللي يفعل بق وين غير عليه وابن هذا النجوى كلا بهذا نقبله قبا شرعه هنا إنه ما بنانا ده كيرو دبنه هذا هاي أف يأدم بق ويل لكل همسة لمسة أيها اللي سبحانه وتعالى هو أكبر أصلنا عدي مت سنقنا يا أضخ كل بعطيني سنقشدي سنقشدي سئي هذا الكيسة يفيع الكيسة مركا ما بنانا شرعهنا ما بنانا ده المها جنود بابينس المها جعان تلوك بحياة المها جورجي هدو كنا سوا يا أو جورجي أمام مقال كيسة وحلاقي شيء جي أما هذا الكيسة وحلاقي شيء جي أما قبل رقم كيسة وحلاقي شيء جي تروح الدورانة يا ميل وجوسه دويني المها جي ما ذهنا المها جيانو جعان تلوك بحين مركا حلاقي دورة المها وحدي بعتكو قضب كالسقالات وأن المها لقو قرب استيقا سدو أكسبان لها خبرة عصب وأي عصب ونرى سدو أفهم لها وبران لها وأن تكو قرب استيقتا وأن تكو تاقيرتا ما لول بوي المها قو حكورنا لكن ما حكور هي والدكو مركو رد إنو أسمي سيني أدير سيني هاي نوعا بالغا معرمانا مركا المها قو حبوبا هين نرشا كل عصب ورو مواقون ويحادو أتقانين وقف عيده ويحودات كلاكا قادن كرانا قعانتا لو سيدايو أو وحويان هلا أقول هذا إنه تذكر حكله أو كيف هيدو؟ قدر كتبنات المها هتوجين المال أيوم وقناصة إنه يسبرني أو شخصي دي سو ويني يعني وين شعور كيس يدرين كيس يلا لسه هجرسيني المها جا موقف وأم وقناصة إنه يقف يسبرني إياه أو يسبربري إياه أو مر بنا على سجاه ريمانية حلو بهي المهن وطريمة ثقة النفس بركشة كندو نبي الله تعالى وحنو بهالنا هاي المهنة قد بضع إنه صوشة جني إنه نصمينه وإنه كلام عامله سي المهنة مركو مرحلة نشجو وليه بهيدا أساس جا وقبه إن لصمينه سينو هننا هديك له وح أنا وارجنا أما دعابد أما دعي دونبا إنه المهي قعنتينا كبحو وهدو ميلا الله محادين المهي وكسو موغو مركو والدو الله الله الولد في أمانة في عنقك المهاجة المهاجة كورهي المهاجة دانيه المهاجة حانو كارهان مرحلة دي مركو تشوفو إنان يا إنان با ويلي يا قبر با بإذن الله تعالى حلقة
الكاسين كنتو تشيرنا إن شاء الله حلقة صوص عطائين وقضوا بدا كرانا سيرا عندنا أستاذ يقول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. رسول كني منا يا مولا كني رسول كني منا يا مولا كني مكو كدشو مدينة نواو هجرودي. واو أسبوع كيسو في عيسى حبيبي. ما تكشى سما. ما شاء الله. سامح معك كش بسيط. واحد كش بتحيل مفرم. طبعاً دولار بات كش بنكرتها. شن بات كش بنكرتها. شن يتوم بات كش بنكرتها. لبات هم بات كش بنكرتها.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وزدنا علما وعملا. ووجهي إلا بعد أن كشي كيني بربارين تعرورتا قيبتي وروحنا كصورني بربارين تعرورتا قيبتنا إن شاء الله وحن كشي كين دونا بربارينتا يهاجاجينتا يتوسينتا لن يرضى لقبل أمرك وقارك وبيتونشير إلا أن نقون يقف مشورة أو كالين قلا والدو المهاجو واتي باكا سارا أما هنغضى عرور أما هنغضى قف مراهقة أو تينيجة سيادو انتفاعدو انتفاع عدو قبه هنتي الدنيا آخرة با وإناد قشتا وحوويان وحمهما أوادق وحكو كردينية المهو أول ويل والبو يحي لغشوهم بانا كصوبح ويل والبو يحي لغشوه أيوم باكا صوبح وإنادو قاتا المها قمركا تيفي عنو بربارانا يسوي حد قدان يساء ويأتي بالهيكو ساري سبحانه وتعالى. طبعا برنامج كيني هوري أما حلقات كهوري إنك قشها كيني بربارين تعرروتا وحنو لها دي لوالد كمان لكن توالد كان وين الله لنا نالي يرادة نفتو دي نوين الله لنا وحضر كيسا والد بضن وعبانايا وكعبانايا عرروتو دي ولدى على دعايا المهيسي وكورنا المهي وانا فكران لايه. طبعا دالا دعا وحسابه اه ان والدكو انو فهن سنين مرحلة دان المهم مرأيه جريهان عقليهان عاطفتهان هبدغانهان با تاسوحي كينيسا ان والدكو وهقاتي كروايو اما توسين كروايو قابدغان كي المهيس ولدغ ملها انان يا انان باكو نغضبا وحان شاكي كوچرين مشكلات كا عروتا ساي سمين ايان ويجي والدك يسلفها ملايين والدك أي كغيرنا يان إن سبب تهاي أولي وسبب تو إن أي تهاي قاب يسكتشرا لبده والد قاب كإلمه ولا معامل الحياة حلو بهاي والد وين دوقاته إلمه كوبي تونشير مركسو قارو إن إسبدلو خوي مرايو وكان بحاي مرحلة دي عرف المذا مرحلة الطفولة إنه كبحاي oo noqonayo qof qaangaar ah ama qaangaarkii ku dhaw marka qaabka dadu la macaamili jirtay waa in isbedelaan waana barata qaabka dadu la macaamilayso ilmaha carruurnimada uu ka baxay ama uu qaangaaray ama qaangaarka ayuu kaabiga u saaran yahay waana ogaataa ilmaha isbedel baa ku imaanaya jirkiisi habdhaqankiisi isbedel baa ku imaanaya waxaad ku arkaysaa ilmahaagi oo si fudud u caroonaya waxaad arkaysaa ilmahaagi oo aan sugnayn oo isbedelaya oo marba meel ka hilaacaya waxaad arkaysaa ilmihii ku soo korodhay caadifada jacaylku cabsi ay ku korodhay waxaad ku arkaysaa ilmihii isbedelada ku imanaya habdhaqankiisa waxa ka mid ah axlaamul yaqaba isagoo soo jeedo riyoonaya waxaad ku arkaysaa daal tiro badan malal wax yar buu gacanta ku haya markaba waa iskaleeya ilmihii waxaad ku arkaysaa dhaga adkaan alcinaad طبعا شرط ما هاد تلماما هنا وش يعني دمام بعروت وينه وده مران لكن وسمات غالبة أما تلماما غالبة ويان أو أنت بدن لا أركو مركي مرحلة ده عروت مرايا إسبدل ده المها كوي مرايا مركو ده داير شيء إنه أسوء قارو وحكم ده هبرق عن كيو لرق ما يبل شده أو إسبدلية مثلا واحد كوارك يسأل المها جي أما المها بدن لو أركا يسوقوا أصحاب تيس يودتك أساقيسة سين ده الآن أو تاجيرية oo raaciya oo xiiseynaya oo dad kale ka soo dhaweysanaya ilmuhu markuu xilliga joogo wuxuu doonayaa cid fahmiisa cid isfahmaya si awgeed waalid badan iyo caruurtu da'dan oo isku xiiqaan ilmuhu markuu da'da soo gaaro wuxuu jecel yahay asxaabtiisa inuu la joogo xataa munaasabada aan macno lahayn baa la samaysanayaa waxaana ay leeyihiin qolinka tarbiyadu marxaladan duruufteeda ayay ka mid tahay hadii si heli waayaan maxay sameynayaan
إن التلفون وقت دير كل هذا والله أركا والد بدن وعروتي سلايا بن وإلمه أركا ما ترى التلفون هيستوى صاحب كيوش يكني وهم على لوب بروني كهلا يانا بتشير وين دوقة تمر حلا ضوضة اسبدلك بلشوا يا كوي مرة إلمه مركم مرحلة سو جارو وحكم ده وحش علي إنه شخصية دي صصقه إنه شخصية اللي هي إنه تشيره وحاند كو أركيسا والده وإلمها جا مركو مرحلة دين شوغو يسوغو كو شيغي إنانو عرورا هاي وحي أبوكو طلاب سنة وحا كميدا إنو سمايو وحي أبو إنده سوو تشيديني وو تشيدو وان مدح بناناي وحان دونا ييلي مريو حران ايو قاب كو تيمها وچاران ايو وحاد أركيسا إلمهي إلمهي آمسنا إعداد كان لها اللي تشيرين oo marka dad waaweyn wax hadlayaan soo dhex galaya oo niqaashkood iyo doodooda ka qayb galaya dadka markuu joogo ilmuhu soo usugo bulshahan inuu ka baxay arurnimadii wuxuu jecel yahay mugaamaraadka ama waxyaabaha arinta inuu tijaabiyo tijaari badanna وقالوا حتى خطر هذيك وتعه وحكوا بعدين المها داد المركو مرايو إنه حسين وجرجة كبح إنه جوني وفرست وحكي عليه هاي إنه ما نبى وحي بلشهان مركو هرو راعي شل مركو عروتها إنه كتلة أفسد تلما ما هو حلو شيء إنه واحد هاي إن اللي فهمه مرحلة دان إني كده وأنت هاي مرحلة دي عارف الرمادو ونبى هانت هاي إن أسلوب كأنه لرغم من شر مركو يرى أما ده دي سو إنت أنا يا هين أسلوب كده وان إن لا رغمه أو حضر كيسا والد بدر أو كورنا يا إلمي وأنا أفكر الله ويمغلي لاي حلو به هاي هاي أسلوب كه هو رجل معامل شر تي مركو يرى ده دان أنا سو قارين إن وحكة بدشوا أو أسلوبك مناسب كين الشيء قدونا بإذن الله تعالى أدخله معامش وحنقوم مهم سن قاعدوا إلمه إنتوا اللي عول بك على عفلها عيد كلا قعنت كل جل هيد أضوين أتقعنت كلكت أو إلمه هذا حنطه إنن يا إنن با ويلي جبر بين قعنت الغول يقول الله حنطه هذا أدقه هنا ويدا إلمه هاجي ولا قاعد قاعد دونا إلمه هاجو حلو بهين بحرق عرسيسه إنه كتش على هذا أمر كاره الحلال وقاطه لكن محاكاه الرأي أرمان وينو نوغانا مركان فرين درينو مركان عيدو حوشيه إنو عيداسي عدينا المعامل في عالم معامله هين وياد كاني سافرين تيرو قدبيني إني إني قاعتان مركا قفكو فرين بو قدبيني إيا إلمي هسو قارسين إيا معامل في عالنا لما عاملي مايو هاو قادو معاني هدو حيتاي فرين تها قاعدن مركا فرين تها دا وإناد وحدا قال ونعكسن أو قروح بدن أو إلمه كل غكرة أو قفكي أن كأري هين بحلو شيء إلى يحلي سبحانه وتعالى يسوق النبي الله عليه عليه الصلاة والسلام ولو كنت فضا قليظ القلب لم فض من حولك هذا النبي الله أهان الله هيد متاك تاجن وقلف سن ويكاكل دريري لهاي والنبي محمد صلى الله عليه وسلم فرينتي إلهي أبو السيدة وأفضل الخلق أجمعين إنتو إلهي أبو رقفك وقيمها بضناء هذا نوحا ليه هدانا دبع سنين الهين وأن حريستي إلهي وكوكو داقي أنا دقود دبع سنين الهين وككنان لهايت ولغاك الله تدي لها بركوحا لينا والدو المهاغا حبرقان كاغا إلى أتصحضات كلما عامل إيسو فرينتا دونيسو مقاريسو مركا اوه الرين وانا هبرغان كينو كلما عاملين اللي عروت مركي داد المريان مرحلة المراهقة واينينو صحنا توسينا تلابوين كينو شيق دوننا لقعضا ان شاء الله كولان كصوص عضا ايينو كفا فاهين دوننا بإذن الله تعالى تلابوين كاسي وحيهين سيدايا كولان ضمن السلام عليكم ورحمة الله وبركاته.